اڙي هي ڇا آهي؟ اڙي هي ڇا؟ ڀائي ڇا حشر ڪيو اٿسين ڀٽا صاحب؟ ها؟ هاڻي اهي تنهنجا معنيٰ ڏينهن اچي ويا آهن ڇا؟ هاڻي ڏس پٺاڻ ڪيئن آيو آهي، ڏس توکي ڏسي پٺاڻ ڪيئن آيو. اپنا سامان اٺاؤ آپ ڀي جاؤ توهان به ساحل وڃو. ساحل تون هن کي ڇا ٿو ڏسڻ چاهين؟ ڪهڙي روپ ۾ ٿو ڏسڻ چاهين؟ اڙي لو يو لو يو. دوستو هي هڪڙي سيگمينٽ ۾ کدڙي فقير جو ڪريڪٽر ٿو ڪري سو اڃا وگ لڳندي وگ به لڳندي ٻارن کي اسان چيو تان ٻاهر وڃو هليو ڇو جو هي جيڪو ڪم آهي وڏن جو آهي ٻار ٻاهر وڃن اڙي هي به پائيندي آ اڙي بابا سڄي شوٽ ٿي ويندي يار. اصل ۾ ٽائيٽ ٿو لڳي هن سان الاهي ٽائيٽ ٿو لڳي ۽ هي قميص تنهنجي نظر ٿي اچي گلن مان هي سو هتان رو پائينداسين نه. رو نه. هي بابو هي هو هر شي هو فريم جيڪو ٺاهيندو ان ۾ سڄو هو خراب. لاهي وري هو اسلم. ايڏي محنت آ. ڇوڪري ٿيڻ ايزي آ ڄڻ. ها ڀائو ڇا ٿو انهي سڀ پائڻ کان پوء ڏسان تون ڇا ٿو فيل ڪرين ٺيڪ آ. اي حالت اسان پٽ هي رڪارڊنگ توکي حالت ڪرڻ جي ڪري ته ڪيون پيا بس تنهنجي حالت ٿئي رڳي هڪ دفعو ابول ابول. هاڻي ڳالهه ٻڌ انهي لٽن سان گهر وڃ لپ اسٽڪ به کڻي اچ وڃ. ڀائو وڃ لپ اسٽڪ هي ڇا پاتو ٿي پرتي ٿي ڏسان هي شرارو آ غرارو آ ڇا آهي؟ غرارو والا ڇا آهي؟ آهي ليڊيز. ليڊيز آ. قسم سان مونکي خبر هئي تو ۾ ليڊيز جا جراثيم آهن. ها. ها ها هي تان ڏاڍي ٿي ڪئي اٿس ادا رڪارڊنگ ڪا به ناهي صرف توسان ڏاڍي ٿي ڪئي آ اسان هي اسلم ڀٽي صاحب جو هيو. ها. لاهيان نه يار صحيح ٻڌاء. اڃا ٿيندي ڏاڍي. دوستو اسان هن ايڪٽر جي لاء ٽي ٽي وگيون گهرايون آهن هڪڙي هيء ڪلرفل انگلش آ هي وري صفا معنيٰ انڊين آ ۽ هي وري شيدي افريڪن مايون هونديون آهن نه رنگ ته ڪارو اٿس اسان افريڪن پارائي ڏسونس ٿوري ٿوري هي پائي ته ڏس هي ڏسان ڪيئن ٿي لڳي هي پائي ڏس ڏسون پائي ڏسي صرف ڏسي وري لاهي ڀلي ها ائين رکيس مٿي تي ورک ڏسون افريڪن افريڪن کدڙو لڳي ٿو اڄڪلهه ٽڪ ٽاڪ تي هڪڙو وائرل آهي اهڙو ئي آهي صفا ها نه جيڪي ڀيڻ ڀائر الائي الائي ڪير آهن اهي اينديون آهن دوستو هي نويد کي ڏسو کدڙي جو ڪريڪٽر ڪري پيو اڃا تيار ڪونهي اڃا رو ڪهڙو اٿئي بابا ڏيکار رو ڏيکار رو دوست پائيندو ابا اسلم ڀائي ڏسيس ها هي ته باهه جو چين ٿي رو پائيندو ته وگ نظر نه ايندي. نه نه ائين ٿوري پائينداسين اسان ڪلهن تي رکرائينداسين وگ رو ڪلهن تي رکرائينداسين. واهه جو چينج ٿي ويو. واهه جو چينج ٿي ويو نه. ها مونکي صفا ليڊيز ٺاهي ڇڏيو آهي يار. رو ڏيو ٿي نه. رو پائي رو نه مان رکرايانس ٿو ڏسجان رو ڪيئن ٿو رکرايانس مان ٿو رکرايانس بي. مٿي تي نه. اري نه ته تون مونکي ٺڪڻ ڏي ٺيڪ آ. اڇا اهي سڀ يڪو گڏ هلندا پيا. ها ها. اري بابا ٿورا پنهنجا به جملا جيڪي ٺهي اچن ته هڻي هاڻي ڪڍجو. ٻڌ هڪڙو ڊمي ٺاهيون ٿا فرض ڪر تون جهڙو به هو هيڏانهن ايندي حالي تي بيهه ٺيڪ آ. هاڻي مان هي ملايم اڄ اڄ مزو ٿي ويندو پير سائين جيڪو مونکي تعويذ ڏنو آ واهه جو تعويذ ڏنو اٿئي اصلي ائين پاڻي ۾ ملائي ان کي پياريندس پياري منهنجي اڳيان پويان ڦرندي پوء ته منهنجا ٽٽندي آ او جمالو جمالو پياري جو اچڻ جو ٽائيم ٿي ويو آ مان ٿو ڏسان ته هاڻي ڪيستائين پهتي آ ته پوء مان اهو پاڻي جو جڳ کڻي پوء اتي بيهي رهندس ۽ پوء چوندومانس ته هي سبيل جو پاڻي آ ۽ پياري پي ويندي. مان هليو ويم. هاڻي اهو پاڻي معنيٰ هي ايندو کدڙو اهو پي ويندو. هي آيو هي آيو ڪندو اچ. هاء هاء هي ته نڀاڳو ڪو آهي ئي ڪونه سڄو شوروم خالي آ. آواز ائين ٻيو ڪندي. خيرات ڏي. آواز ٺاهه. ها ها اهو صحيح آ ۽ اڃا ٺاهه. هاء هاء هي ته شوروم ته خالي لڳو پيو آ سڄو ڪوئي ڪونهي جو مون کي خيرات ڏي. هاڻي اڃ لڳي آ پاڻي ته پي وٺان. آواز چينج ٿي ٿو وڃي. ها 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 ڀلي ڀلي. ها وڌائي وڃو. وڌل پاڻي. ها هاڻي هاڻي پيئڻ جي ڪوشش ڪر. پيتم. فقير فقير هي ڇا ڪي؟ مان فقير نه آهيان ريما آهيان. مان فقير نه آهيان ريما آهيان ريما. اڙي ريما ريما توکي خبر ناهي. اڇا اهو جملو تون پيار ۾ چئو پهريون ڏسيس ويجهو اچيس پوء چئو مان فقير نه آهيان مان ته ريما آهيان ريما وڙهه نه وڙهه نه. فقير هي ڇا ڪيئي؟ مان فقير نه آهيان. هٿ رکيس ڪلهي تي. ريما اڙي ڀڄ پري ريما تون منهنجو هي پياري جو پاڻي جو پيتو هن ۾ تعويذ مليل هيو. الله مونکي هاڻي واقعي منهنجي اڳي فيلنگس ٿين ٿيون. الائي ڇا ٿو ٿئي. تون ته اميتاڀ بچن ٿو لڳين چئو. توهان ته صفا اميتاڀ بچن. پوء هتي هتي بس آخري رڙ مون ڏي هيڏي ڪيمرا ڏي ڪجان ٺيڪ آ بچا يا ائين ڪري چئجانء. هاڻي ياد رکجانء. ابا هي صحيح ٿو ڪري کدڙو. ها مالي صاحب جو اوڪي آ. ٺيڪ آ. اوڪي وا. پوءِ لڳي آ پاڻي پيان جڳ ۾. هلو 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 بس سمجهي ويو ڳالهه کي سمجهي ويو. اوڪي. لپسٽڪ لڳندي بابا. دوستو هي ڏسو لپسٽڪ ٿو لڳائي نويد صفا ڇوڪري ٿو لڳي پر هو نه پاورفل ڇوڪريون هونديون آهن جيڪي جنهن کان الله سائين معافي ڏي اها ڇوڪري ٿو لڳي. وڏو شوق هو هن کي ايڪٽنگ جو ۽ پهريون ڪريڪٽر مليو اٿس اڄ وڏو خوش آ پر ڪريڪٽر اهو مليو اٿس کلي ٿو ته ڇوڪري لڳي ٿو کلي نٿو ته ڇوڪري نٿو لڳي. ابا تنهنجي دل جا ارمان پورا ٿي ويا؟ ها. مون کي لڳي ٿو تو ۾ جراثيم اهي هيا هونء يا نه؟ هاء هاء جراثيم مون کي ڪٿي آهن يار ائين ته نه ڪر. خبر هئي مون کي خبر هئي تون ڪر نه ڪر لڳي ٿو. اوڪي. هي رئو ڪاڏانهن ٿو ٿي ڪنهن جو کڻندي صحيح ٻڌاء. هي رئو پاڙي وارن موڪليو. ڀاڀي جو ته ناهي نه؟ نه سچي. بس تنهنجي پٽ جي عادتون چينج ٿي وينديون هن ڪريڪٽر کان پوء ڏسجانء اهو ڪريڪٽر تو مان نڪرندو ئي نه سڄي عمر نه نڪرندو. اسلم ڀٽو وڏو سياڻو آ پنهنجو بدلو پورو ڪري ڇڏيائين نويد مان ۽ سڀني کان وڏو جيڪو خوش آ نه اهو هي ماڻهو آ. بلڪل مان خوش آهيان مون کي وڻي وڻي ٿي. وڻي ٿي. ڪيو مزو اچي ويندو مان هن کي پاڻي ۾ ملائي رکندس ته بس پياري ايندي پوء پياري کي جيڪو پاڻي پياريندم پياري چوندي ته ڇا جو پاڻي آهي مان چوندومانس سميل جو پاڻي آهي پوء سميل جو پاڻي سڄي پي ويندي پاڻي پي ويندي بس پوء منهنجي اڳيان پويان مرشد جو تعويذ آهي واهه واهه هاڻي ٿورو مان ٻاهران ڏسان ته پياري اچي ٿي، اچي ٿي ته پوء جڳ کڻي مان بيهي رهندم اتي، ٺيڪ آهي؟ ها ها سائين. گري چاڪي. ها پڙهيو هي ڇا پيو ڪرين؟ ڇا هو هن پاڻي ۾ جو مون کي تو ايڏو ڇرڪ ڀرايو آ؟ فقير منهنجي پياري جو پاڻي هيو، مان تعويذ ملايو آ، مون کي مرشد سائين تعويذ ڏنو هو پياري جي لاء. تعويذ؟ ها. هاڻي فقير هي ڇا ڪيئي؟ هي ڇا ٿيو؟ پاڻي ۾ پيا ٻيو ڇا پي ڪيان؟ پاڻي پاڻي ته منهنجو هي تعويذ وارو هو، مون کي مرشد سائين پياري جي لاء تعويذ ڏنو، مان هن ۾ ملايو هو پاڻي. هاڻي ڇا ڪندي؟ هاڻي ڇا ڪندي؟ هاڻي بس ڪئيسين. هاڻي سائين اسلم صاحب جي ڪري اها قرباني اسان ڏني آ ٺيڪ آ هاڻي وارو ڪيو وگ سين لاء مان. ڳالهه ٻڌ مان ٿو توکي چوان جيڪڏهن اها عادت تو مون نڪري وئي 5 مهينا نه ڏنڊ ڀري ڏيندومانء ابا ائين ڇو جو زندگي جو هن پهريون ڪريڪٽر ڪيو آ. پڙهيل هو ڇا ڀلا سچي بچي ۾. 5 مهينا اهو ماين وارو ڪريڪٽر تون ڇڏي نه سگهندين هاڻي تون. نه مون کي لڳي ٿو ته واقعي تعويذ سچي پچي جو الائي ڇا ائين نه ڪجو خدا کي جو مان هلاڪ وڃي ائين نه ڪجو. هلو ڀاء ٺيڪ آ پيڪ اپ. ٻڌ اهو اهو هڪڙو ٽڪ ٽاڪ به ڀر. ٽڪ ٽاڪ ٺاهيان هل ٺيڪ آ اوڪي ٽڪ ٽاڪ گانو ڪڍ گانو ڪڍ. پکو ٿا لاهيو يار. هيڏي هيڏي آ هيڏي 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 آ تعويذ دوستو ڏيکاريان توهان کي تعويذ تعويذ هن ۾ پيو آ. قرآن واقعي تعويذ هو يار. اڙي ڇا ڏسان. ڇڏ تون ڇڏ بس هي وٺ تون. مون کي ڏي ٽڪ ٽاڪ ته ڪڍ. نه بس تون وڊيو رڪارڊ ڪر نه مان ٽڪ ٽاڪ تي رکندس. اڙي آڊيو تي نه رکون. گوپانگ صاحب هي ڀلا نويد جو ڪريڪٽر ڏٺو؟ زبردست ڪريڪٽر اي ون. اصلي ائين ته ناهي نه؟ اصلي به ٿورو اٿس اهڙي هل. چال اٿس ٿوري وائرس اٿس. اهڙو ٺهيو آهي اهڙو اهڙو اهڙو. ٽڪ ٽاڪ ڏسان. اڙي صفا غضب جو. صحيح آ نه. سائين هي ڏسو ٽڪ ٽاڪ هي اسلم صاحب جي محنت آ اسان جيئن اسلم صاحب حڪم ڪيو آ. هڪڙي ڳالهه ٻڌايان تون مشهور ان مان ئي ٿيندين ياد رکجئين ابا ائين نه. بس پوء هن علي گل واري سهراب سومرا سان هوندي آ نه اها مون کي تان اهو ڪري ڇڏيو آ. اڙي ها يار واقعي. مون کي نٿو اچي مون کي لڳي ٿو انهي مرد جو انهي سان هوندي آ مائي ته مون کي لڳي ٿو تان اهو ساڳو سيم. علي گل ۽ ان سان گڏ ڪير هوندو آ يار اهو پڻارو يار. هڪڙو ته هوندو آ. ميڪ اپ وارو. ذاڪر شيخ. ذاڪر شيخ تون مون کي لڳي ٿو ته تان ماسي گلان. ماسي گلان مون کي بنائي ڇڏيندو مون کي لڳي ائين ٿو. تان جي ڪوشش آهي پر. هاڻي وگ لاء ڀلا ڏسون. هاء هاء وگ ته لاء هاڻي خبر پئي. وگ لاء ڏسان. وگ لاء. وا لاء بس مان لاء. ڪيئن لايان؟ اڙي بابا اهو ڪنڊو ڪڍ نه ٻاهر ڪلپ ڪڍ. او اهو هاڻي ڊرو لاء وگ به لاء. دوستو وگ کان پوء اندرون ڇا ٿو نڪري مال اهو ڏسو. اندر مون بلڪل چينج سيٽنگ آ. هاڻي بلڪل مرد ٿي ويس. اڙي يار اهو اٿئي انسان واھ چينج ٿيندي دير ئي نه ڪندو ائين جيڪڏهن انهي ڪريڪٽر ۾ رهي نه وڏو ڪمائيندين. صحيح ٻڌايو. ها نانگڻ جو هي جوڳي ٿو لڳي. دوستو هاڻي قميص پاتي ته اٿئي پر لهيس نٿي دوست کان اسلم لاٿي اٿس. لپسٽڪ پهريون لاهه لپسٽڪ لاهه. وسري وئي آ. ته دوستو اسان جي وڊيو توهان کي.